السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہاں ڈاکٹر محمد عباس، تساں ݙیہدے پئے وے کے ٹی وی نیوز۔ اڄ میں ہک ایسی ہستی نال ملاقات کرویسوں جیڑھا کہ ہک بزرگ ہن، جنہیں دی عمر 125 سال ہے، ݙوجھی صدی دے وچ ہن۔ تے بستی مسانیہ، بستی پنݨا دے نال ہے تے تحصیل بہاولپور دے وچ آ ویندی ہے بستی مسانیہ۔ تے تہاکوں بستی پنݨا وی ݙکھیسوں تے اور بستی مسانیہ ویسوں، ہک بزرگ نال ملاقات کریسوں جیڑھا کہ ݙوجھی صدی دے وچ بزرگ جیڑھا ہے، ݙوجھی صدی، 125 سال عمر ہے تے انہیں دا ملاقات میݙی فرسٹ ملاقات ہے۔ میں السلام علیکم۔ السلام علیکم۔ آواز سݨدے وے؟ جی، جی۔ اچھا۔ ابا، الاؤ، الاؤ۔ کیا حال ہے سئیں؟ چنڳا حال ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک۔ بالکل۔ اچھا۔ کتنا عمر ہوسی سئیں تہاݙی؟ کیا خبر؟ ہیں؟ میں ہݨ ڳݨی والے نہیں ودے۔ اچھا، اے ݙسو نا ساکوں، اندازہ اساں ایں کریسوں کہ تساں جݙݨ ٻال ہوندے ہاوے، جیڑھی شے گھندے ہاوے، کیڑھے پیسے نال گھندے ہاوے؟ کیڑھے پیسے دا ناں تاں پتہ ہوسی۔ ہاں۔ ناں تاں ݙسو۔ ناں؟ ہاں۔ اللہ ݙتا۔ جی؟ اللہ ݙتا۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ اچھا، او جیڑھے پیسے ہوندے ہن تہاݙے دور دے وچ، پہلے دور دے وچ، بچپن وچ، او پیسے کیڑھے ہوندے ہن؟ انہاں دے ناں کیڑھے پیسے ہوندے ہن تہاݙے؟ اے کھلے ہوندے۔ کھلے ہوندے ہن۔ ہاں۔ کیا ٹکی ݙیڈھو ہوندے ہن یا چونیاں ہوندے ہن یا ݙیڈھی ہوندی ہئی، کیا ہوندا ہئی؟ ہاں۔ یا او کوئی ہوں دوران تاں ہوسی نا، ہندویں دی حکومت ہوسی نا، جی، جی۔ جݙاں ٻال ہوسو۔ ہاں۔ جی ہاں۔ اچھا، تہاکوں کوئی پراݨے دور دا کوئی بادشاہ دا ناں دا پتہ ہئی، کون ہوندا ہئی؟ کائے نہیں پتہ۔ اچھا، جݙاں اپݨا پاکستان بݨیا ہا، ہاں۔ تساں کیہو جیݙے ہاوے؟ او چھوٹے۔ ہیں؟ چھوٹے ہاوے عمر۔ اچھا، چھوٹے ہاوے۔ اچھا، اچھا، اچھا۔ تے ہݨ، اچھا، ٹردے ہن نا بزرگ؟ اچھا، ماشاءاللہ ٹردے ہن۔ اچھا، رفیق بھائی، انہاں دی عمر، اتھوں تشریف رکھو نا، انہاں دا، ناظرین، میں اے ݙس ݙیواں کہ ساݙے علاقے دے بزرگ ہن، انہاں دا ناں سئیں حاجی اللہ ݙتا صاحب، تے اے ماشاءاللہ اے انہاں دے بیٹے ٻیٹھن۔ تے بھائی جان، رفیق بھائی، اے کتنا بھرا ہے تساں؟ اساں پنج بھائی ہاسے، ہک اللہ پیارا تھی ڳئے۔ ہاں، ہاں۔ حاجی حمید صاحب۔ اچھا۔ ٻئے ول جن چار ہاسے۔ چار بھرا ہے وے۔ جی، جی، جی۔ تہاݙے والد صاحب دی عمر چوکھی ہے؟ او سئیں 125 سال ݙسیندن، جیکھم 25 سال۔ اچھا، 125 سال توں اتے ہے۔ جی، جی۔ 125 سال توں جی، جی۔ اتے۔ او جیڑھے بندے ٻئے ݙسیندن، اچھا، انہاں کولوں۔ اے بزرگ دے اکھیں وی بݨوائے وے؟ جی، جی۔ کݙݨ بݨوائے وے؟ اے تقریباً میرے خیال اے 7-8 سال تھی ڳئے۔ اچھا، دید پوندی ہے؟ جی، بالکل جی۔ اچھا۔ رات دی گھٹ پوندی ہے، ݙینہہ دی صحیح پوندی۔ اے سئیں، اے کتنا انگلی ہن سئیں؟ ݙو۔ ݙو، ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست۔ اچھا، ݙو دفعہ بݨوا چکے ہو اکھیں یا ہک دفعہ؟ ہک، ہک، ہک۔ اچھا، اچھا، اچھا۔ تے ماشاءاللہ قرآن پاک پڑھ گھندے ہو؟ بس پڑھے تاں ہن کیا نا، جی، جی، کلمہ درود شریف۔ درود شریف جیویں پڑھ گھندے ہن۔ اچھا، اچھا۔ جیکھے اتھاں ہک کالے وال ہی تھیوݨ پئے ڳئے۔ اچھا، اے وال وی ماشاءاللہ۔ ہاں، اے وال چٹے توں ول کالے تھیندے پئے۔ جی، جی۔ اچھا، اچھا۔ ہاں سئیں، سر دے وال ݙیکھوں۔ او سفید ہے۔ او وی سفید ہے، یعنی کہ اے ݙاڑھی مبارک ہے جیڑھی، جی، جی۔ اے جیڑھا ہے حاجی صاحب دی، اے کالی تھیندی پئی ہے دوبارہ۔ جی، جی۔ اچھا، اے منہ کھولو نا سئیں۔ ݙند وغیرہ۔ او ہن۔ اچھا۔ اے تھوڑے ہن ہی۔ اچھا، ماشاءاللہ، ݙند ڈھیر۔ اچھا، اچھا، اچھا۔ روٹی کھا گھندے نے۔ روٹی شوٹی کھا گھندے نے۔ ماشاءاللہ۔ تے پراݨے دور دی کوئی ڳالھ سݨاؤ سئیں حاجی صاحب۔ میں پراݨے ڳالھ کیا؟ اچھا۔ کوئی کوئی یاد؟ شادیاں چوکھیاں کیتے وے؟ ہاں۔ شادیاں چوکھیاں ہن تہاݙیاں؟ ݙو شادیاں۔ شادیاں کیتی ہن تہاݙیاں؟ ݙو؟ ہاں۔ ݙو۔ اچھا۔ ول ٻئی شادی کریسو؟ کائنا؟ اگر رشتہ مل ونڄے، ہیں؟ کائنا؟ اچھا، چلو، اللہ تعالیٰ تہاکوں تندرستی ݙیوے۔ تے اپݨا کوئی پرانے دور دی کوئی ڳالھ ساکوں سݨاؤ، تساں پچھو ساکوں، ویور ݙیکھن تاں۔ ابا، او جیڑھے ڄݙݨ کراڑ بھاڳڑ تھئی ہئی، او ݙساؤ نا۔ کراڑ جیندے۔ اے کراڑاں دے ہوندے تساں چوکھے وݙے ہاوے؟ ہاں، ڳبھرو ہاسے۔ اچھا۔ اچھا۔ کراڑاں دے وقت ہے ڳبھرو ہاسے۔ یعنی جوان ہن، جوان ہاوے ایویں؟ ہاں۔ جوان ہاوے کراڑاں دے دور دے۔ تے ہاں سئیں، اپݨا پراݨے دور دے وچ جیڑھی خوراک ہے، او کیا کھاندے ہاوے؟ اے چݨے بھنے۔ اچھا۔ ہاں۔ پکے آ ڳئے جائی۔ تساں جوار دی روٹی وی کھادی ہے؟ جی ہاں۔ اچھا، ٻیا کت کت دی روٹی کھادی ہے؟ جوار دی، ٻاجرے دی۔ اچھا۔ ساوک دی۔ ساوک دی، اچھا۔ اللہ پاک۔ صحیح۔ اچھا، تہاکوں جوانی دے وچ شوق کت دا ہوندا؟ کہ کشتی کریندے ہاوے یا کیا؟ کوئی جوانی دی ڳالھ سݨاؤ نا سئیں۔ جوانی کیا ڳالھ؟ اچھا۔ چھوٹا کیا ہے؟ اچھا۔ ٹھیک ہے۔ اچھا، اے ݙسو کہ اپݨا تساں ہݨ ہیں ٹائم خوراک تساں کتنا روٹیاں کھاندے وے؟ ہک۔ ہک۔ اچھا، اے ݙسو تہاݙا کوئی دوست ہیں ٹائم جیڑھا تہاݙا سینگا ہے، تہاکوں یا ہے ہیں ٹائم زندہ؟ تہاݙا سینگا کوئی بندہ ہے تہاݙے عمر دا، تہاݙی عمر دا؟ تہاکوں یاد ہے؟ کوئی ہے بندہ ایسا جیڑھی تہاݙی عمر دا ہووے؟ اساݙی عمر دا جوان ہے۔ ہاں۔ او اساݙے کول کائنی۔ اچھا۔ او یعنی ہاں۔ تہاݙے کنے کائنی؟ ہاں۔ اچھا۔ او ٹٻی داتے دے۔ کتھاں ہے؟ ٹٻی داتا۔ ٹٻی داتا۔ او کون ہے ابا؟ ہاں؟ او کون ہے؟ لوہار۔ اچھا، او لوہار ہے؟ جی ہاں۔ او ہے ٹٻی داتا تے تہاݙا سینگا ہے؟ ہاں۔ او اچھا۔ ہݨ ہے؟ اوندا ناں کیا ہے سئیں؟ میں اوکوں ملݨ چاہنا تاکہ ول میں۔ ہاں۔ اوندا ناں کیا ہے؟ اوندا ناں واحد بخش۔ واحد بخش۔ او فوت تھی ڳیا۔ او فوت تھی ڳیا ابا کݙݨ دا؟ ہاں۔ فوت نہیں تھی ڳیا؟ ہاں، اے بزرگ کوں پتہ کائنی فوت تھی، کݙݨ دا فوت تھی ڳیو؟ اللہ کوں پیارا تھی۔ اللہ کوں۔ او ہک بندہ ہئی تہاݙی عمر دا یعنی کہ؟ ہاں۔ آؤ ابا آؤ۔ آؤ بے۔ آؤ، آؤ، میں کہندے آؤ۔ اے بچہ ٹھیک آؤ۔ اے سرہاݨا دے آسرے۔ جی۔ جی، جی، جی۔ جلو اندر، جلو اندر، جلو اندر۔ جلو، جلو۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ حاج صاحب دی، چاچا اللہ ݙتہ صاحب دی 125 تا 30 سال عمر ہے۔ تے ماشاءاللہ اے بزرگ ݙیکھو، ماشاءاللہ اپݨی سوٹی دے سہارے تے جیڑھا ہے تاں ماشاءاللہ ٹردے ہن۔ تے آؤ، آؤ، آؤ۔ گیٹ کھول۔ کہ ہک تاں بزرگ دی ماشاءاللہ کہ انہیں دے جیڑھے ݙاڑھی دے وال جیڑھے دوبارہ جیڑھے کالے تھئے۔ جی، جی، بالکل۔ کہ سفید ہن، جیویں سفید ہا، اونویں تاں ہر اساں روٹین ݙٹھی ہے کہ اپݨے وال چٹے جیویں تھیندے ویندن تاں وال دوبارہ کالے، اللہ تعالیٰ نے۔ جی، جی۔ اچھا، اے حالی مسجد نماز پڑھݨ دا وا کیویں وا؟ خود ویندن یا؟ نہ، خود ویندن پئے۔ اچھا، مسجد۔ ہاں، ہݨ مہینہ کھن تھی ڳیا، حالی کائنی ویندے، بس جمعے تے جمعے کہیں ویلے ویندن۔ اچھا، اچھا، اچھا۔ جی، جی۔ یعنی او آکھدن کہ میکوں جمعہ جی، جی، بالکل، جمعہ پڑھݨے۔ جی، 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 یعنی کہ مسجد اپݨی دے وچ نماز پڑھݨ، یعنی کہ ویندن۔ اچھا۔ جی، جی۔ تے اپݨا تساں بھائی جان ݙسیندے پئے ہو، اتھوں آبو اسیں۔ رستہ صاف ہووے تاں ول جنہاں ویندن پئے، جو کہیں ویلے رستہ صحیح نہ ہووے تاں ول کینسل ونڄݨ۔ اچھا، اچھا، رستہ صاف ہووے تاں ول ونڄݨ ݙیندے پئے۔ تے اپݨا انہیں کوں کوئی ڳالھیں یاد ہن، کوئی حال وال سݨیندے ہن؟ پہلے سݨیندا، ہݨ کائنی سݨیندا۔ اچھا، کوئی بچپن یا انہیں ڳالھیں، اے کیا یعنی کہ پچھلے حالات؟ بچپن دے اکھیندا ایہو کجھ بھی اساں جنہاں بھی مکی، ہاں، ہاں۔ اے مکی دے ڈوڈھے کھاندے ہاسے۔ اچھا۔ یا پھوندݨی، ٻیر، اچھا، اچھا، تے اچھا۔ ساوک دے۔ جی، جی، جی۔ اے روٹی کھاندے ہاسے۔ اے روٹی کھاندے۔ گونگلو شونگلو جیویں پئیاں ہوندے ہن۔ صحیح ہے۔ ایہے مولی گونگل، اے آکھے ایہے کھاندے ہاسے، اساں ٻیریں تے گزارا کریندے ہاسے۔ اچھا، انہاں نے شادیاں ݙو ہن، ݙوہیں فوت تھی؟ جی، جی۔ ݙوہیں فوت تھی۔ اچھا، اے ٻیاں وی ٹھیک ہن ڳالھیں، حال حوال ٻئے کوئی سݨیندا، ٻئے کوئی بھلیا ہوندے نہ۔ ہاں، ہاں۔ اڄ توں 4، 5 سال پہلے سارے حال حوال سݨیندا۔ اچھا۔ آندے ہاسے حال حوال سݨیندا۔ اچھا، آواز یعنی صحیح سݨدے۔ جی، جی۔ ݙیکھو نا کہ انہیں دی سماعت یعنی کہ بالکل ایکٹیو ہے۔ ہاں، صحیح ہے۔ سماعت ایکٹیو ہے۔ جی ہاں۔ تے ماشاءاللہ او سماعت جیڑھے ٻلواؤ، او ہݨ اے محسوس اے کریندے پئن کہ بھائی اے بندہ کون ہے، اے میݙے کنے اے کیوں پچھدا پئے؟ جی، جی، جی۔ کیونکہ پہلے سلام دعا جو کائنی، جیڑھی وجہ توں اے بزرگ جیڑھا ہے، اے محسوس کیتی ٻیٹھن کہ اے بندہ میݙے کنے کیوں آ تے ڳالھیں پچھدا پئے، یا اے نیو بندہ کون آ ڳئے؟ اچھا، سلام دعا جو کیتے نے، ہݨ انہاں کوں جناں، ہاں، ݙیکھ کے کھلݨ پئے ڳئے۔ جی، جی، تساں ݙیکھو، نال والی وستی والے کوں پہچان کریندے۔ جی، جی۔ مگر میں جو ٻاہروں آیا تاں بزرگ ایں ڳالھ توں، یعنی کہ بھئی اے بندہ کون آ ڳئے میݙے کنے، اے ڳالھیں کیوں پچھدا پئے؟ کیونکہ ہک تہاکوں تاں صحیح معنی اے ݙس سڳدے، جی، جی۔ تاں میکوں یعنی کہ اوں حساب نال ڈفرنٹ ماحول نال نہیں ݙیا۔ کوئی کراڑیں دی ساکوں ڳالھ سݨواؤ ہا۔ کراڑیں کیا ڳالھ ہے؟ اچھا۔ ٻالی ہے۔ ہاں۔ کوڑی کھیݙدے ہن۔ اچھا۔ بابا اچکر مچکر آ ڳیا۔ اچھا۔ پید پونے۔ ہاں، ہاں۔ اے۔ اچھا۔ سمجھ آئی۔ ہاں، ہاں۔ والا کم اوبا کرے۔ اچھا۔ یا چاکا۔ ٹھیک، ٹھیک۔ تے تساں کوڑی، تساں وی کھیݙدے ہاوے؟ یا۔ کشتی وی لڑدے ہاوے؟ کشتی کا۔ کوڑی کھیݙدے ہاوے؟ کوڑی۔ اچھا۔ تے تساں کم کیا کریندے ہاوے؟ کیا تہاݙے یعنی کہ کم ہے ڄٹاکا۔ ڄٹاکا یا زمیندارا کیتے؟ ہاں۔ اچھا، مال جانور دا یا تساں، اچھا، اٹھ وی لݙے وے تساں؟ ہاں۔ اٹھ وی لݙے وے، اٹھیں دا جیویں کم؟ ہاں۔ اچھا۔ ݙاند وہائے وے؟ ہاں۔ اچھا، ݙاند وہائے وے۔ کوئی اے کھوہ وہائے وے، ایویں پاݨی ہے؟ جا۔ اچھا، بہت شکریہ ناظرین، ماشاءاللہ کہ تہاکوں بزرگ نال ملاقات کرائیے تے بڑی ڳالھ ہے کہ ایں ایج دے وچ تے اور ساݙے بھائی رفیق صاحب دے والد محترم ہن تے انہیں دی ٻہوں ٻہوں مہربانی کہ ساݙی بزرگ نال ساݙے ملاقات کرے نے۔